istutuska camalka la isku tutuso oo laysaga digo, kaasa halkan laga gelayaa. Qofku camalka uu samaynayo inuu ilaahay dartii u sameeyaa la rabaa. Hadduu olajeedo kale camalka u sameeyo oo wax kale meesha ay soo galaan, camalku waa halaabayaa markaas. Arriya qaal allahu, ilaahay wuxuu leeyahay jala shanuh, faman kaana yarjuu liqaa'a rabbih falyacmal camalan saalixa. Waman kaana, ninkii ahaaday yarjuu, mid rajaynaya liqaa'a rabbih, rabbigii la kulankiisa. Yarjuu yakhaafu, ka cabsanayo ilaahay inuu soo hor istaago hadhow bari qiyaama ninkii ka baqayo. Falyacmal camalan saalixan, camal wanaagsan oo saalixa ha sameeyo. Walaa yushrik, yuusan wadaajinin oo shariig yeelin bicibaadati rabbihi, rabbigii cibaadadiisa axadan, axadna yuusan ugu shariig yeelin, qofna yuusan la wadaajinin camalka ilaahay uu sameynay. can jundub waxaa laga wariyay radia allahu canhu can nabiyi sala allahu alayhi wasalam qaa, wuxuu yidhi nabigu, man samaca, ninkii ismaqashiiyo sumco, ninkii waxu sameeya ha lagu maqlo, samaca allahu bihi, jazaahu llahu bisumcatihi, ilaahay baa ku jazaynaya, ku abaalmarinaya istutuskaas. fadaxaruu amaamahu, dadka hortoodaa lagu fadeexaynaya yowmal qiyaamati. marka baabul mushaakala la yidhaahdaayo, man samaca samaca allahu bihi, ninkii ismaqashiiyo camalka sumca u sameeyo, ilaahay baa ismaqashiinayo. macnaheedu waa maxay? jazaahu llahu bisumcati, bisumcati, sumcadaa uu sameeyey ilaahay baa ku jazaynayo, ilaahay baa fadeexaynayo hadhow qiyaama. waman yuraa'ii, ninkii istutusana, yuraa'i llahu bihi, yujaazi llahu bihi, ilaahay baa ku jazaynayo, ku abaalmarinayo. yacni ruyadaas iyo istutuskaas uu la yimid, ilaahay baa ku abaalmarinayo, waa la fadeexaynaya qiyaama. rawahu shaykhaan baa xadiidkaa wariyay muslimi, bukhaari wa tirmidi. can abi hurayrata radi allahu canhu qaal, qaala rasuulu llahi sala allahu alayhi wasalama, nabigu wuxuu yidhi, qaala allahu tabaaraka wa tacaala, ilaahay baa xadiisu qudsi wuxuu ku yidhi, ana aqna shurakaai cana shirk, ana anigu aqna shurakaa, kuwa shurakada ee wax laysugu daray kan ugu qanisan baan yani shirki, shirki iyo wadaagsi baan anigu ka deeqtoomaa wey, wax laysku yani wax laysku darsaday ee la wadaagsaday anigu qani baan ka ahay, waan ka deeqtoomaa buu ilahay leeyay. marxaba, ilaahay waxba ku fali maayo shirko iyo wax la wadaagsaday. man camila, ninkii camal fala camalan, camalkuo ashraka uu wadaajiyey, fiihi fiigiisa, macii aniga macii uu wadaajiyey, ayahay kayri aniga kayrki, oo camal buu qofkii sameeyeyo, markaasuu ilaahayna waa ula qasdayaa, wax kale dan kalena waa kaleys ya camalka salaada ilaahay buu u tukanayaa, wax kalena waa u heliyaa ya, oo salaad badana ha lagu yidhahdaa ku jirta meesha, ama salaad quruxsana qur-aankii buu akrinayaa, oo haddii qur-aanka habaa la akriyaa lidi uu ku cibaadaysanayaa, wax kalena waa ugu jiraayo, oo ninku cad quruxsanaayo, sajiidkiisa qurux badana ha lagu yidhahdu ley. marka shirki buu la yimid, ilahay buu wax kale ku garab wadaa, waxaa la rabay cibaadadu in ilahay darti u sameeyo. ikhlaas baana ka soo baxnay soo maa, ikhlaas iyo niyaanu ka soo baxnay. marhab, marka camal buu qofkii sameeyey buu ilaahay leeyahay, camalkaas oo uu ku wadaajiyey fiihi fiigiisa, macin aniga macayga kayri, taraktuhu, waan ka tegayaa iyo washirkow, taraktuhu, mankaasaan isaga tegay, qofka asaga ah iyo washirkow, qof waxa uu ila wadaajiyey camalka uu igula xidhiidhinaya aniga, waan isaga tegayaa labadooda. aya falaa shay allahu cindii, aniga wuxuu igu leeyahay ma jiro, hadduu qof kale meesu soo geliyey, aniga wuxuu igu leeyahay ma jiro, ilaahay leeyahay. bal yadlub, ha dalba sawaabahu, sawaabkiisa, miman sharaka macii, qofka uu igula sharig yaalay, ha ka doonto sawaabkiisa, an wax laysku leeyahay ma rabe, saasuu ilahay leeyahay. wa hada alxadiidu nawcun min al yani waaye min nawci alakhiiri buu ka mid yahay. wa kaana alaxsanu, waxa weye damuhu ilayhi lawlahu, waaye murac waxaa la doonayaa marka uu samaynayo, saasuu leeyahay, inuu camalka ilaahay darti u sameeyo, camalka inuu ilaahay darti u sameeyo, kaasaa la rabaa. rawaahu muslim, xadiidkaa imaam muslim baa wariyey. wa canhu waxaa laga wariyay can abi hurayrata can nabiy sala allahu alayhi wasalam qaal, ina awala annaasi, dadka kan ugu horreeya, yuqdaa, la xukumayo, yowma alqiyaamati calayhi, manka qofkiisa, qofka ugu horreeyo qiyaamaha la xukumayo, rajulun weeye, ustushida, nin shahiiday weeye oo dagaalka ku dhintay, nin dagaalka ku dhintay baa la keenay qiyaamaha, lasoo taageeya oo shahiida. fa utiya bihi, ninkii baa lala imaanayaa, ayahay ninkii baa la keenayaa. fa carafahu, ilaahay baa wuxuu qirsiinayaa nicamahu, nicmooyinkiisii, fa carafaha, wuu qiraya, wuu garanaya,
wuxuu ilaahay u sheegayaa nicmadii iyo wixii ilaahay ugu nicmeeyey ee wanaagga caafimaadkii iyo quwadii iyo wixii la siiyey yaa ilaahay qirsiinaya soo kumaana nicmeen nicmadaas facarafaa wuu qiraya. qaala ilaahay wuxuu leyay famaa camilta fiiha, maxaad ku camalfashay? haddaba nicmada aan kuu nicmeeyey maxaad ku camalfasay? maygu shukrisay nicmadaas oo shukrigeedi ma gudas? qaala wuxuu leeyahay ninkii, qaataltu ilaahay oo waan dagaalamay fiika ila ajilka adiga darta, xataa istushiitu ilaa aan shahiiday oo dagaalka laygu dilay waan shahiidoobay. qaala ilaahay wuxuu leeyay, kadabta been baad sheegaysaa, walaakinaka adugu ay qaatalka waa dagaalantay, laan yuqaala in lagu yidhaahdo jariun, waa nin geesi ah waay al ninku geesiyoona waa nin shujaac oo geesi ah, in lagu yidhaahdo saasaa u dagaalamaysa. faqad qiila, waa lagu yidhi intaa unbaad doonayse, faqad qiila waa lagu yidhi, maa aradto, waxaad uga jeeda bijihaadika, in lagu ammaano unbaad rabtay jihaadka, wax kale maada rabine, waa lagu yidhi wey. uma amara bihi, ilaahay wuu amrayaa, fasuxiba, waa la jiidayaa, calaa wejihi, wejigiisa, xataa ulqiya fi naar, naartaa lagu turaya, soo wejiga dhulka lagu jiiday. ay wa rajulun, weeye kan labaad ee haddana la xukminayo ee qiyaamaha dadka loogu xukminayo, tacallama alcilma, cilmigii buu bartay, wa callamahu, dadkii buu sii baray, wa qaraa alqur'aana, qur'aankii buu bartay, aya waa nin xaafid qur'aan oo qur'aanka yaqaano. fautiya bihi, waa lala imaanayaa, facarafahu, ilaahay wuxuu qirsiinayaa nicamahu, nicmooyinkiisii, facarafaha wuu qiraya. qaala ilaahay wuxuu leeyay, famaa camilta fiiha, maxaad ku camal fashay? shukrigeedii ma la timid intaasoo nicmo aan ku siiyey? qaala wuxuu leeyahay markaas, ilaahay ow, tacallamtu alcilma, cilmigii baan bartay, wa callamtuhu, dadkii baan sii baray, wa qara'tu, waan akriyo, fiika liajilka, adiga dartaaban alqur'aan, qur'aanku akrinayo. qaala ilaahay wuxuu leeyay, kadabta been baad sheegtay, walaakinaka adigu, tacallamta alcilma, cilmiga waad baratay, liyuqaala, in lagu yidhahdo caalim, ninkan waa nin aqoon la waxyaqaan, wa qara'ta alqur'aana, qur'aankii baad akrisay, liyuqaala, in lagu yidhahdo huwa qaari'un wey, war ninku xaafidsana, waa nin xaafid oo qur'aanka aad u yaqaano. faqad qiila, waa lagu yidhi wey, wixii aad rabtay, muraadkii aad lahayd, waa lagu yidhi oo waa lagu ammaanay wey. suma amara bihi, ilaahay wuu amrayaa, fasuxiba, waa la jiidayaa, calaa wejihi, wejigiisa, xataa ulqiya fi naar. wa rajulun, weeye kan saddexaad, wasaca allaahu calayhi, ilaahay uu waasiciyey, oo wacdaahu uu siiyey, min asnaafi lmaali, maalka noocyaalkiisii kullihii dhammaantii, nooc kastoo maal ahaa baa la siiyey, xoolaa la siiyey, lacag baa la siiyey, wax walbaa la siiyey. fautiya bihi, waa lala imaanayaa, facarafahu, ilaahay baa qirsiinaya nicamahu, nicmooyinkiisibuu qirsiinayaa, war soo nicmadaa kumaana nicmayn, soo maal kuma siinin, facarafaha wuu qiray, haa ilaahay waad ii nicmaysay buu leeyay. qaala wuxuu leeyahay, ilaahay, maa camilta fiiha, maxaad ku camal fashay? nicmada aan ku siiyey maxaad ku qabatay? shukrigeedii ma la timid? qaala wuxuu leeyahay, ninkii taajirka ahee maalka badnaa, maa taraktu, kama tegin, min sabiilin waddo, waddadaasoo tuxibu, aad jeceshahay, an yunfaqa fiiha, in wax lagu bixiyo, ilaa anfaqtu fiiha, waan ku bixiyey, laka liajlikaana u bixiyey. fiiri eenta uu daba dhigay, laka liajlik, adiga dartaabaan u bixiyey, meel kastoo raalli kata baan ku bixiyey. qaala ilaahay wuxuu leeyahay, kadabta been baad sheegtay, walaakinaka adigu, maalka waad bixisee, walaakinaka adigu, facalta waa samaysay, liyuqaala, in lagu yidhahdo huwa jawaad, waa deeqsi, arrinku deeq badanaho, wax kastoo khayra markii la sheego, asagu maa madaxu ah, waxaasaan diibayaa buu leeyahay, laakiin ilaahay dartii maa ha lagu ammaano, dadku ha ku yidhahda hebel baa wax bixiyo un intaasu ro waad haddii deeqsinimadaas lagugu barto mawlda marka dambe wal ammaanta unbaa kuu hergelayso, haddaad dadka wax u diida koley bas lagaa yeelmay, ninkii yidhahda ninkii hebel ota waxbuu ii diida, laga aqbali maayo. ya marxaban ay nin waxaa jiri jiray yani waraayahay deeq badnaa adoonka hore oo aad yani dadku u yaqaaneen oo macruuf dugu ahaa, nin baa usoo martiyay habeenkii dambe oo markaasuu shibbu ka yidhi wuu qadiyey, markuu habeenkii meesha ku baaday buu si wixii isaga ka lahay, wuu arkay inuu ninkaan uma soo soconin asagii nab yahay, yuu isaga tegey, nin baa aye asagii naftiisii ma yaqaanay, ninka dhegta unbuu ka yaqaanay, laakiin ninkii hebel areerkiisi wa iibi, markaasuu iska soo galay meesha, laakiin ninkii umaba imaaninba manaba yaqaan. subxi markuu kalahay buu intuu la wareegtay horay ormay waddada uu istaagay isagii naftiisii, markaasuu yidhi bal warran xagee ka timid, ninkii hebel ahaa baan ka imay, xaal la baryo hebel baa xaal la timaa, isaga kuu gala xalay, xoolo ma kuu qalay? ha wuu i wanaajiyey bu, xoolo ii qalay oo waa idharjiyey. marka wuu su-aalay, wuxuu yidhi horta ninkii hebel ah oo lagu sheegay xalay aad la baryday waa aniga, waad ogtahay xalay, waad qaday, waxaan ku siiyey ma lehe, maxaad beenta u sheegay? inkuu iqadiyey oo saan u yeelay maadahay. wuxuu yidhi haddaan idhaahdo ninkii baan xalay la baryo wuu iqadiyey, wax iga yeelaya ma jiro, ninkaa waa laiq adaa been sheegaya un baa laydhihi, marka maxaan isu lugeynayaa buu yidhi, kol horay ninkaas u hergeseeye wanaagiya maanta.
marka xoogaa amaantaas haday uu ku yani ku gasho suuqa waa laga yaabaa yani kolow inayna soo noqonin dadku waxa way saa unbay qaadanaya marka la yuqaal huwa jawaad in lagu yidhaahdo yaad maal ku bixinayso lagugu amaan faqad qiila waa lagu yidhi ثم أمر به الله وأمره فصحب على وجهه وجهه سأيال وجهه يا ذلك ثم ألقي في النار نار تعلق صورة يوم نار تعلق صورة عمل كما رأى الله جد الله سبحانه وحفا يدعو إليه ملك آية صدح لأن يقول في هذا يعني سنف أم نبي كتل ماما يدرك صدح سنف أمه سنف يعني لوقوه المرينة يدرك السؤال وأكو يعني ولاقة يعني ويقول له يهندرك الله يعني قوب دقاء مسلم يقالش كتل عليه يقول انت يو شهيد أيه من يعني عالمه يعني دين تفافنا يا مقال القرآن أيه من يعني مسلمه هنتله هنتله سمع لا خير كاكو بحنا أيه وما له الله يعني لا يبتس وحبال له له لكن من الدين يلوهي إخلاص الدين لوهي عوالك وحبه ما ترى إبر من غنية سورة دي سوى احترم ما يتوى رواه مسلم والترمذي والنسائي وعنه وحالك وريه عن أبي هريرة وحلق وري عن النبي صلى الله عليه وسلم قال وقال النبي تعوذ بالله إلهي كما قال من جب الحزن وهذه جب الحزن اللي كده جب الحزن إلهي كما قال مروبت وليس قالوا وحيدا دين يا رسول الله وما جب الحزن جب الحزن كم حوية قال وحي النبي وادي وادي وي وفي جهنم جهنم تحت يدك ويال تتعوذ منه جهنم تتعوذ جهنم جهنم إذا أنت إذا كلا كم من قش منه حقيته إلهي كم من قلت كل يوم يوم كلا أركم مئة مرة بغلطه سماره وحيد هذا الموتى يعني عذاب عذاب كام النار هو يكلا سبحان الله إستا يعني وح اللوجدة عذاب كنفتي سوا كلا درم ملب ملب كحريه في كلا دري مرك وادي عن جب اللي هذا جهنم تحت يسوق يا الله النار أنت إذا كلا بقول قرمانك إلهي كم من قلت هذا إله يو كان نجد بال والنار كذا أيضا نفس الوحي عن بين سبع أنجيل ووحي تعب طبعا لقيت إلهي كما قالك يا قالوا قلنا وحن ريا رسول الله ومن يدخله هو هذا يا قلي وهذه بلاي النار هو إيه يا بقلي يكاس نارها كلام إيك يعني إلهي كما قال يا قال وحي النبي القراء والمراءون القراء لأنك حفاظ القرآن كي يقانو المراؤون هذا استتصي بأعمالهم عمل كود اسكتوا تصي إلهي ذاتي عنو سمينين كواتا الوقر يو طيقة تربى ما يتكسى فولو آي مرة دي يعني دينتا دي إلهي ذاتي على أوبرنين أما قرآن كي إلهي ذاتي على أوبرنين عجائب يا صوتك واحتري مايو وعنه وحل يوري عن أبي هريرة قال وحجر قال رسول الله وحجر صلى الله عليه وسلم آية قال الرجل با وحجر وعنه عن أبي هريرة قال وحجر قال الرجل نبا وحجر يا رسول الله الرجل نكو يعمل العمل عمل بوسمينية قفك عمل بوسمينية فيسر عمل كبو سريسان يايو وقرنية ذكا وكقرنية فإذا أضلع عليه مركي لغطة على عدنا أعجبه ذلك وكفر حيار انت ويعجب قلنس عملك ذكا هكاشيجا وما سمينية وقفتو كسمينية وقرتني عمل فيسا مركا در ودي له اغاده لو اغادنا ولياني عباده ذا سميت قار كاس لو ضال على لي اغادنا وكفر قرنت استوتس من غريسا عمل كان مركا ور الله جبت انس سو قرتت ادي مركا لو امانه خولها قلب لك ير فرحله ارنت استوتس بين نقلي قال رسول الله وحي صلى الله عليه وسلم له اجران منك لما اجر بوبلي اجر سري سرت او سريسي عملك الهي درتي هو سميني ايو اجر العلانية علانية ذاته يعني دمركي اللو يعني لغو ضدك الاسرشيغين او لغو فرحي اما او مشاقه او يروان سمي عملك الهي درتي بان اولجي ذا لبا اجر ويسر لبا اجر آية مرحبا تلك عاجل بشرى المؤمن الرواية قاربة تقارف هذه آلية عملك انت خير انت سميسي ان لغو امانه او ضدك يعني ان خير كاس وبشعر قفك مؤمنك عاجل بشرى المؤمن هو أدر كيسي أو لوت يقار كم ذهو لوت ودد الجيو وبشار رواه ما الترمذي لبنى الرواية من الترمذي بوري عن أبي سعيد وحلق وري عن أبي سعد وحلق وري ابن أبي فضالة عن النبي صلى الله عليه وسلم قال إذا جمع الله إلهي مركم سوكل من الناس تذكر يوم القيامة قيامها مركم إلهي تذكر سكر ليوم من مال لا ريب فيه وحشك يعني كجر وقيامه إنه دعي دونه إلهي هرتي سنة ليسوء استاجين دونه وحشك يعني كمجر نادى منادم بعد واقعي قف دواقي يا دواقي من قبل الله تعالى إلهي حقه معلول يا منادقاته من كان منك أهالي أشرك من شريك يلي في عمل العمل عملك عمله عمل فلله إلهي هو سبيني منك لو لا دي أحدا أحد فليضرب ثوابه ثواب كي ساكرات من عند غير الله إلهي غيرك أكي ساكرات أي منك قفك وشريك يلي
ay ugu ilaahay la wadaajinayay ha ka doonta thawaabkiisu ilaahay waxba uma hayo qol yadruu thawaabahu min cindi gayrillah فإن الله إلهي أغنى شركائي شركاء ذلك أبوك نسان وهي على شركة شركة إلهي كده اغتهمه ناس وحل يسلوه لا يجيه إلهي ما أبوك نسان وحبا كفل ما يوحل يسلوه إيهيو رواه الترميذ بحديث كوريه والله أعلم هاي مركع دي شركة وآب يعني آب وقتر إياه إنا سكي إلا لسو يا لبا هيو هاي نبي عليه الصلاة والسلام ما لن أيو خطبة أخرية مركعته لأيها الناس اتقوا هذا شركة والشركة ذا سكي إلا ليه فإنه أخفى من دمي من نمل قران جو سوت كده واك قرتون يا وكسي قرتون هذا قران جو روكا اسكو سوتس مو واخ شنقرا لا مغليا ماي واخ شنقرا مال تاسو كل كو سو ديس يا شركو شرك قفي او فقال الرجل ما وحيد وكيف نتبيه وهو اخفى من دمين النمل يا رسول الله هذا قران جو سوت كده وكسي قرتون يا هي او بالك يعني سين بيس الى ما بيس الى لين كرنه قال وحينا بقولوا دا اللهم إنا نعوذ بك إلهي وحكا من قلنا من أن نشرك بك شيئا إنا نكو شريكي لنا شيئا شيئا نعلمه أن أقنى وحن أقنى إنا نكو شريكي لنا أن كلوة جنان إلهي وحكا من قلنا ونستغفرك إلهي وحكا قبران طلبنا لما لا نعلمه وحن أقنى وحن أقنى إلهي إنا نكو شريكي لنا أن كا من قلنا وحن أقنى وحكا من قلنا وحن أقنى كتب إنا أتبرسه تعطى الله بحي هوي يا إلى المركز تبادل سوا. نعم ونستغفرك لما لا نعلمه وحنا نؤمن إلى وقاع قبر الدبن. إمام أحمد يطبراني بحديث كوريو. أنت مركز تبادل سوا إلى لسوا كاسر الرباو. شركوا واحد ما إلى إله غير في عبده كلي يوم ما. ويا الله قلب على كوسو دعائيه. إله غير في إنا قلب على كوسو انتهائيه. وحاس ودم بعض ما يسكت إلى لسوا. الدنيا إيو كأولاد إيو وحاس ودم إيه قلب على غيره كوسو ينانيه. مركز عبادة قشوا. وأنا وحاس قلب على غيره كوسو ينانيه. كتاب العلم هذا كتاب العلم علم يبقى كتاب يهي وفيه ثلاثة أبواب وخاتمة صدح بابي خاتمة أيوك كومي يهي هاي كتاب كومي الباب الأول باب كوهر يهي فيه فضل العلم علم فضل يسي والعلماء علماء فضل يهي أيوك هذا يهي باب كوهر يهي قال الله تعالى إلهي وحيري إنما يخشى الله إلهي وحا كبقه من عباده أدومه سحاله كم يهي العلماء علماء ما إلهي كعبسته يعني عمسي طبت إيه كامل كا وحاول كعبستون علمتهم بإلهي كبغضون يعني صحيح إنما يخشى الله من عباده العلماء الخشية هي الخوف والنظر بعين الإجلال إن الإلهي كبغضوه والإلهي كو أركت أم كفه رسو عين الإجلال وينين عين تهدو إن الإلهي وينيسه ومركزه إنه كضال عنه يأل أغاته إنما يخشى الله من عباده العلماء العلماء لإله لقلوه لذو الجلاله على الكربه اخر المسؤوليه تاسوي قراءه هذا لك وحكوا صارت انما يخشى الله من عباده العلماء اخر هذا هو وما كان معناه هو نغنيا الهي وحو وينيا هو تعظيميا وادوميه تحقوا علمهم بالهي ويني وعلم العاملين تو علمهم كو عمل فضيو الهي افتي تو كو وينين الهي نو احترام يا او وينيا هو ويني خشيه اجلال بلوجه يا مره الهي با وينيني ولا فخر أعظم من هذا برشاق قد كعلماء إيه علم وذكو عمل فليه وحفان أهو أدما مجرد آيات أن إلهي بكو أماله من هدو إلهي به يعني أوينين يؤو وإحترام يؤو يعني حسبة الله يؤو لا إحترام وقال تعالى إلهي وحيد هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون استفهامك وإنكاري ميي أجيهن كوا وحقراني يكوا وحقراني ما يؤو ما سنو لا يستوي عالم وجاهل من عالمه أقول له وحلاشي حرامتك كلا جرنيه وحف يعني وحك له كلا يقف جاهل وحب أن جرنين مبد كجر ما سنده فبينهما فرق عظيم فرق وين باو دحي وقال تعالى إلهي وحيري وتلك الأمثال وتلك تاس الأمثال مثال ومهما يالو نضربها آية للناس دت كانوا يلين أبو إلهي وحنو عدينينا دتك وما يعقلها إلا العالمون إلهي وحكسه قصي سورة يعني سورة وحلوكسه قصي وصورة قصص يعني نبي موسى قصدي سئيه فرعون نانيك معنى قارون نينك اللي بيهجر وحكو دنبيه إيه يا قصد سورة قصوة شاكيسي فركعت إلهي إليه وتلك الأمثال نضربها للناس تاتوا أمثال إيه مهما للناس نضربها للناس كانوا عدينينا وإلهي بل إليه وحفهمان يعني دباسة عطوك لإذتك ولكوها لا سمين كان لاحظان وأنو عديننا وما يعقلها إلا العالم لكن كوه وحي قانهم بفهمي كوه كلمة فهمي عالمين تنبفهمي ما يفهمها بإدراك عميق
فهمت وحيل دير وحا ما فهم إلا أهل العلم وفيفهمون أيه ويفهم يوم مرحبا مراد كعيد اللي وجد جدنا سيدا هو معنى هذا إيه حق بصدع قبض نبض هذا وحا وفهم أيه وذلك أهل العلم يوم إلهي آياتك لو وحو كل إياه شهد الله أنه لا إله إلا الله إلهي سبحانه وتعالى وحو عديه وقرآن كما كل شيء مثل العابد إنه سجرين أثقم وياني والملائكة ملائكة ويقران وأولو العلم أولو العلم جنا ويقران أي وهذا أولو العلم جوا مرتبة سدحات بين الغفير ملائكة بالوحجي مرتبة سدحات بينه فبدأ تعالى بنفسه وإلهي كبل الله وصنع بملائكته وكل بي وثلث بأولو العلم العلم قال وسد حي درجات سدحات بينه وذكر العلم له فقال تعالى إلهي وحجي ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا أورثنا الكتاب كتاب علم الكتاب كتابك علم جيسي وحان سينيبا إلهي ليها أقول تيسي قرشتي سي عم الفلك يسي الذي نصطفينا هو أن دورنا من عبادنا دومهنا كمل أولو العلم كفير ذلك أولو العلم ذا كتابك اللي سيو هاي ومؤمنين تو مختارين كو ولا دورتي وقالها إلهي كدورتي ذلك أهل إيمان كو ولا دورتي قالها على كدورتي كو المؤمنين تا إيمان كالذيين أولو العلم كو على كدورتي وفهم أيوه مختارون من الخيار كو ولا دورتي على كسي دورتي أولو العلم ذلك أهل العلم يا قال لما تدور على دورتي مرحبا مرك علمي بو حقا شيخ ماشي وحوك يعني كفا فاين يا مكسو قال علمي والعلم العلماني بو شيخ علمي بو لبع علمي علم الظاهر وعلم الباطن فعلم الظاهر علم العلم الظاهر كلا ما يلزم المكلف معرفته قفك مكلف كاوحي معرفته يا برشدي سكو واجب تبع علم الظاهر له في العبادات يا والمعاملات وهي عبادات كو انصحي سي ويعني معاملات يعني هي معاملات تدك ولا معاملون ايو وهي اي كو انصحي سي برشدي هو علم الظاهر علم لا تانا وهو الرأي مرك وهو الرأي وحكه واجبه هذا هو أمبرانينا وحبك لك أنت حما يا أحكى لها سوروبة يا علم باطن بانجل يا أما وحكى لتانا قانا هذا العلم ظاهر كيف الجاهل كا وحبك مجرم وحبك مجرم هذا هو الحولاء يرعي كوبر برقانا وحبك وحميل قارة يما وانا علم أسوه إلى الاسفة هذا يا وصوت برحوني سوت تعالوا مثلاً قبكو وينو برت علم ظاهر كوينو برت واحد عبادتي تكون صحيح مع معاملات كون صحيح وينو برت ومدار علم لا تصدق أنا على تفسير والحديث والفقه صدق لا تصنيب على جبرت علم ظاهر علم الشريعة على إذا وعلم ظاهر كوي وتفسير كأي حديث كأي فقه صدق له صدق له علمي وي وعلم الباطن نوعاني علم معاملة تدي وعلم مكاشفة علم الباطن كله ولا بلا غيبه علم معامله يا علم مكاشفه كاف وكشف الهي كسين يا موهوب وادم بيا علم معاملها طهري او علم معامله مخو نقنيا يا طيب نوع دين دولو هاي بيكون واجب هي ان يعني هذه لا اماته يا علم معامله واي نقنيا تو فعلم المعامله فرض عين ويا ايلن سلا علم ظاهر كما علم شرعه واجب وياي علم معامله هو واجب ان الدرس لان المعرض عنه علم المعامله منك كجلسي هالك وحكوها لسبب بصدوه ملك الملوك في الاخره يا صدوه ملك الملوك والهي يعني هدو ولا قمنا يا اخره منك سو خساريا علم معامله منك كجلسي وعلم نفسه كما ان المعرض منك كجلسي عن علم ظاهر علم ظاهر كامر منك الى هالك بسيف الشريعه في الدنيا شريعة عبادك انك يعني سيبتي مرينة يتوه هذا يقف هذا علم ظاهر كان كل يحضو ووحل عركو حمانا سمينا اوي الى شرعك قبني هذا الدين يا سماه ديكاس فرع لك قبني يهوه ويا كان كلا تنى اخرون بالبالين يوه يوه يا مك علم معامله وعلم المعاملة هو النظر في تهدي بنفسي نفس تاكسع في الله وانا في رسو وتصفية القلب قلبك وانا طهرته من الاوصاف دميمة صفات كحنحنك كالرياء السطسك والعجب اسلوينك والكبر كبرك والضمع ضمع ذاتك وحي سونا تاودورته والفقر فانك وحب العلوي وحاج عشاي وانا يعني ملح الله تاما كر وقاده وسورة في الناس تبكى دحل وانا مسور كنا وتهب اللبيدان حاج عش يا وتجميلهما قلبي يا نفسي وإن أتكقر حسب بالأخلاق المحمدية أخلاق ذي يا طبيعيين كنبي الله نسبي صلى الله عليه وسلم كالإخلاص عملك إلهي جدتي الله سمي وصبري صبرك وشكري وتواضع والقناعة قناعة وحير إلهي كسيات قناعة والورع والزهد والتوكل على الله تعالى إلهي أو ثلاثة
ولا ينال الإنسان إنسان كم جار مرتبة العلم الحقيقية علم يا أقوم تحقيق هذا مرتبة إذا ما جار إلا بالعمل بهما لماذا نينو كعمل في الموضوع يا علم ظاهر وعلم شرعه وتفسير كي حديث كي ثقي والله برتكو تاجن هي علم معامله نفط أو ظهرته أو صعبته عنكم كأتك ظهرته صفاته ووناسمنا أتك صفيته لابد أتويه علم ظاهر هي علم معاملة لابد أن إنه كعمل فلما وقية حقيقة العلم ما قارينه فعلم علم أو بلا عملنا وسيلة بلا غاية هذا العلم جبرته لكن على إله أقول دوانين يا وأول بوان وادارسه واتقانه وهي هذه اللغة هذا آيات حديث بس أوصوري وخصوصا أجمل كرمال وحكي استوحنا لقطة كل جلا والله ما أنا يغفى علم دوي وهايست لكن عمل ماله وسيلة بلا غاية وسيلة بوهايستي وحلو جاري لكن غاية هي مقصد كي وكم هو عمل كي علم لم حاول الله برت لم حاول الله برت إلا وعمل فلأم بس صوبا وعكسه عكس جيسن وام عمل بلا علم دوي عمل بلا علم ودلالي تاو هبالي مالي والأردي تاو عمل كما تكون دلالي تاو لكن أقول ملي جناية تاسوا وجرحة فهي الدم دي أمبات نبتة كل الدتاو الحي إلهي أدبو بأس الله الحي مركز سنة سنة عقل جبيني تاو يقف جاهل مروح لديني يا ودو الجاهل كيف يصلحه ريمان شافعي قف جاهل مروح لديني وما هكا جيني كان وحو حالي يمو بي وما هكا جيني قف جاهل وحو هكا جيني مر ويدل جهل كيف يسلم فإذا عمل بهما مركب لابد مركب وقع عمل فلا علم شرعيهم وقع عمل فلا علم معاملة وعلم النفس كان وقع عمل فلا ورثه الله إلهي بعد حسين علم ما لم يعلم وحو صبرنين بأقوان تيد الله فرأي مركب قبك استقامة توصل لها له علم جانا انت يرأي وبرتزك بأعنا وقع عمل فلا علم صبرنين ايونا كتاب كفير انها مشيخ وستكد يتنين بإلهي أفرأي وعلم الموهوب كالإلهي قال الله تعالى إلهي وحيري واتقوا الله ويعلمكم الله إلهي كبقى وإذن برى يا إلهي أقوان بالله جنسينا يا هذا ميل أكسو أخر جنسينا لقرني نيكي واكرا شو كبر قنا يوم بالله أركي حقوقك كيري وحن إلهي بس يدي أي علمت إلهي أبتي سيطة الله إلهي بأبتي سيطة إلهي علم يا هاي أيوك عبصري ملكو سيطة عنو أبداعي أيها اللي سيدي قالوا تفضل وهو علم المكاشفة وهي الذي كاس هو نور يقذفه الله ونور إلهي وخطورة في قلب من يشاء منك دون قلب جيس خطورة ومن عبادها دومي سكمل أهنين إهل أن نقضئه وهو نكسن عليه فتحصل له المعرفة بالله تعالى إلهي إنه قرتاه يعني أحصل إيسو وتنكشف له الأمور أمور بأفيني فيراها وأرك على ما هي عليه سيتعيبك أرك أحاتي وحات واساف أحاتي وحات ساسي نواني سأقولي كاشف عليه قاضي وحمو شيئا وحمو شيئا والفوت نتاقي ففهم فهم بكلي يا شيخ وسلم نبت قلي بوري تطلب ونبت قلي ساي علم الناس إنه يجري علم مكاشفها نبت قلي ونبت قلي أدوني قال بعض العارفين وحيد هذين من لم يكن له نصيب من هذا العلم علم العلم المكاشفة لأنه كان نصيب بكلهين يخشى عليه وحب الله عبدالله من سوء القاتمة أي سوء القاتمة نكون نتوى فهي لقفك هدون النفتي سوى علم المعاملة من القرنين نفتي سوى حقود ظهير لها يعني أوصاف تحنم كاكاد ظهير لها أخلاق رمونا سنة وقصفين لها دون القرنين من شيء علمي سكر حتى ونغره علم حمو نغره إلهي أوضا مبقى يوم هاي تصوص يوحي لغن غريب وأقل شيء فيه علم أن أنت أوير أو لقى هذا وحوى أتصديق به إن أدر ما يسأله جرو وتسليمه لأهل دكي سئلة أنه بتجلس تضيق أن جرو إن أتر هذا أنه بتجلس هو فما كل مجهول ينكر به وما كل معلوم يقال به شغ أي فما كل مجهول ينكر وح الله وح لا أقولن بإلا إن كلامه ويعدو أقولن أتر هذا مجلس وخلص وحنو مقرنا يده لكن وحي أنا ومركا أنا أقوناتنا مجلتو يا فما كل مجهول ينكر وحل وحي لقى جاهل يابا إلا إنكر ماهو وما ينكر كرو وما كل معلوم يقال وحي اللي يقانو قلنا اللغة معلوم يا وحي أبقرنا يتوضن يا لغة قولا ما هي فهي إلا أن ولي وحاقبك وإهلك وحرب وحيالا يعني بو يالسينا يا مركا إنو هذا حتى لمر سرت إلهي إنو فيدا لمر إنو أطرنا على الرواء أدل لكن ما الأركان كتب شيئا إنتو حوالا سيئا ويكا الله بتأثير نفسه ويكا الله وما كل معلوم يقال
فقد قال النبي صلى الله عليه وسلم العلم علمان، علم في القلب فذاك العلم النافع، علم وعلم قلبي قدقيه قلبي الظهير ايه وناجين ايه وعلم نافع وعلم على اللسان منه وعركم دو دو عرب كأم بقفه كشيئية وحول بقارب كأنه قدل دليا خاصنا وما دافتنه فذاك حجة الله على ابن آدم كأو حجة الله يقفك تطيق وحال الله يمي حجة كنه غني تقيامه فإذا كان له إليه مجي رواي هكذا عن معاوية وحال ولي عن النبي صلى الله عليه وسلم قال وحنه من يريد الله به خيرا خير إنك إله إلا دون يفضه في الدين دينك إله فهمسية إنك إله خير لدون دينك إلا فهمسية خير وين منك إله إلا دونه وإنما أنا قاسم أنا وان قيبنا يا وينه أنا قاسم بنا ونبي كويديس حقيقة هذا كويه أبو القاسم سو نبي قال لي هذا كويه أن هذا الله كويه حقيقة وكويه هايو علومتي يا وحي إله حق زكاة إيمان يسيبه بيننا ذات فوق قيبنا يا روح لارك هو قارتين يا مالك أنا وان قيب يا وضبط قبل لارك وان قارتين يا قيبتي وان قارتين يا والله يعدي إلهي بالاكم بحيوه وأنك أنا آيد وشيك يا فكا قفل أركب قدر بإلهي كفهمتيني من كان وحيك بكفهمي من كان وحبا بكفهمي إلهي بمعضي هذه ولن تزال كذول ميت هذه الأمة قائمة على أمر الله أمرك إلهي نكتا أنت إلا يضره من خالفهم حتى يأتي أمر الله أمرك إلهي له يمال وقيامة رواه الخمسة رواه الأربعة أنا بواقد الحلقة ولي ألي تي أن الرسول الله صلى الله عليه وسلم بينما وقت هو النبي جالس وفريق في المسجد نبي أتوهم ذلك تحفظه والناس معه ذكنا يقارك يتفريان إذا أقبل واحد وقابل النبي ثلاثة نفر ستح قبها سوقابل فأقبل إثنان لبوي سوقابلين إلى رسول الله صلى الله عليه وسلم وذهب واحد منه وأسكتري نبي وحلقه فريا ستح قفص وبحضيه وبح القذب يقص والحذر منه وأسكتري قال وحو يري أبو واقد نكا ليراد فوقفه وإستاغين على رسول الله صلى الله عليه وسلم نبي يجل إستاغين فأما أحدهما مسكوت فرعه هو أركي فرجة ميل بنان حلقة اللي فجيبه ميل بنان كهلي فرعه هو أركي فرجة ميل بنان بو في الحلقة حلقة كهلي فجلس فيها هو فريسي وصفته وقالي وأما الآخر ومتك كهلي فجلس خلفهم قلاش وضو يسك فريس ميل بنان مركو واي ميل اللو بنين واي دات كينو يقدر كيرادين وكحشوري فرقاتو قلاش وضو يسك فريس وأما تعرض كيسة حلفاء بره ودبر جديد هاي برحالي مثلي واسكت غاقي فلما فرق رسول الله صلى الله عليه وسلم ومرك كفار غي أي شيء كذي في حديث كيسي قال وحو يري ألا أخبركم من كورما عن النفر ثلاثة فتح لقفهم كوني من كورما أما أحدهم مكور فأوى إلى الله إلهي بغض مي ومثل حلقة صوت لي فأواه الله إلهي نواصوت مي رحمة دي تبقر وأما الآخر مثل كله فصح يا وحي شوضي ومثل تلك توفر إستيه ودرت يقول ذكرك إلى بأي كحشر فاستحي الله منه إلهنا واسكحف يهو ما هو عقاب وهو النحر يستوي فاستحي الله منه بعض مشاكل على ذا وحشر يهو إلهنا وهو النحر يستوي فاستحي الله منه أي بترك عقابه بل عامله بلطفه وإحسانه إليك وعمل فضيله وما الآخر كيسة حفا عرض وجهسي رحمة إلهي وكجهسي فعرض الله عنه إلهنا واسكجه رواه الخمسة تبعوري إلا أبدو ما الخير هو يا ضعف الميلان مركب والله ما ضعف خيرك هذا خير على سوق صلى الله حولها قدو عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من نفط منك كفر عن مؤمن كربة ومن كرب الدنيا أذية كربوين كذا كملة نفس الله إلهي ما كفر عنه حقه كربة كربة ومن كرب يوم القيامة ومن يسر على معسر قف معسر وحباه يسلنك أفض دايه يسر الله عليه في الدنيا والآخر الدنيا أقرب إلهي ما أفضينه وحيه دينتي وقبيع وحيه قاربا كو أبق مبحين كرم مركاسات أفضيه وأسكعفسي أما قاربا كردي واي أما مركز الشكيم باطري أنت وين قط أفضيت كيا هذا بأفضل ذي إلهي بعدوني أقرب كوف ذيني ومن سترى مسلم قف مسلم أنك أسره وعيبتي سقري ستره الله إلهي بأسره في الدنيا والآخرة والله إلهي في عون العبد أدونك كالمي سؤال ما كان العبد في عون أخيه أدونك أنت ولا كيس مسلم كأوكال مني إلهي ما أوكال مني ومن سلك طريقا وذنك قال يلتمس به فيه علما علمي وكدوني سهل الله إلهي وأسهل له منك طريقا إلى الجنة وضو الجنة كقل ومبال وسهل إياه وما اجتمع قوم قوم كل من في بيت قري ومن بيوت الله إلهي قريه سكن من المساجد دوي يطلون كتاب الله إلهي كتاب كسائيه وأقرنيه ويتدارسونه بينهم نحن رضي سد ليسن يا رسو أقرنيه إلا أن الدلل عليهم السكينة سكينة يا كسر الدليس وغشيتهم الرحمة الحريص إلهي بعد دبوا ليس وحفظهم الملائكة ملائكة حلقين يسو ثلاثة يحيي الغين يسو ملائكة هاي ملائكة حاجة تسدى أول يجي يسو إن لله ملائكة وايه سيارين في الطرق سا أول يجي يا غير كتاب العمل هو عمل كقرآن هاي بحيث دي دينا حلق الذكر بحيث دي دينا بين الله الوحف أيو ملك يسوي مالان وملك الأهلان وحلقين يساسي أسوه رجنين وذكرهم الله إلهي بحصي في من عنده فتعكتي سوي إلهي في الملئ الأعلاو عنده حلو قد إله
وعنديه مكانه ويه قدك الهي اكتيسا شرفت كله بو الهي كحصي او ملائكته حالي بل ادوميه او وناسان ايقبو الهي ليه اي حصا اي حسك ايق افضي ومن بطع به عمله عمل كيسو منكو دبدقو عمل كيسا دبدقي لم يسرع به نسبه نسب كيسو مدد الجهوري او مدقوه يا قاية عمل كاغوبة هدوكو دبريلو هدوه هذا عمل سميسانين قاية لم يسرع به النسبه أي لم ينفعه نسبه الشريف نسب كي سوى ناسا وحبك أنفع ما يهدو قيامه إلهي وحليه فإذا نفق في سور فلا أنساب بينه يومئذ ولا يتساءل ما هدي يبونك الله أفوفه نسب مجنوي وهذا هو ارتقل غيره هاي هي إنه إنه بل إنه أيار هاي لقديه ماي أرمحاب ولا تا إيمان يعمل صالح ما ولا تامسه لبدا أم بل بويدين هاي هاي سكوها اللينل وهي نسب وناسنيو المغذير إيو طل يعني طل عن دير وكدرتي أما كوتر ميسي هسكوها اللينو الدنيا لهم بي مالحن كبوري ريانا هدوكو أنفع ما يغي هذا كاكلا سيئ رواه مسلم باوري وابو داود والترمذي عن ابي الدرداء وحلقه وري قال وذكر سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من سلك طريقا طريق منك قال يبتغي به علما وكدولا يسهل الله له طريقا الى الجنه طريق الجنة كوكا لا إله يسهلية وإن الملائكة ملائكة لا تنعه ويدجنيسا أجنحة أقر به هذا آية هي لطالب العلم بيدجنيسا خلاء لأجل ذبائن خلال درس غير ذلك طيب الملائكة ويدجنيسا طالب العلم هي قربها تأوذينه رحم الله يقرب بها تقص عنه وحاجة طالب العلم قوي ودرجاء لهلك انك يعني علمك برمى وان العالم انك عالمك وحي قانه لا يستغفر له وحوق فران طلب من في السماوات ومن في الارض سماوات وحي تحضرها هي ارض وحي تحضر كجر حتى الحيتان في الماء كلونك بيها كجر وفضل العالم انك عالمك على العابد وكفل لبنيه انك عالمك اقوم تلفظك اولي عابدك وكفل لبنيه وانك اسك عبادي ساتو علمك عن غير لكن كفضل القمر على سائر الكواكب طي حصيده اوضو افتن بنيه حدقاء انت وذكا له تاسو انك عالمك انك عن علمك لهين لكن اسك عبادي ساتو كفل لبنيه ان العلماء علماء ورثة الانبياء انبياء ما يدحلين مقامك انبياء تاريهين ان الانبياء او ان الانبياء انبياء لم يورثوا ما يتدحشين دينار دينار ولا درهم دينار يا درهم ما اين دحسينين او لغا ما دخلين ما ها لغا دخلين انما ورثوا العلم علم لا دحسين دسك وها لغا دخلين انبياء دخلكودو وا علم ان فمن اخذ منك قاتو به علم قات منك قاتو اما دخلكا واخ كا قاتو اخذ وحو قاتي بحد وافر ديف ادو وين بو قاتي وي منك كا قادنا ديف وين بو كا قاد يا وردحل دسك ودن كا دخيهو لو ودليه يا هاداد كا قادو ني ولبا كتبيي كا قادا ادو كا قادتو ايا درما هذا حالك أنبياء لحالك أنبياء وحلا دحلنا أنبياء أو خير بلد ثم لحالك ولهذا كقده دواء ينظر علمي وحكا قاله هذا حالك على كقده رواه أبو داود والترمذي واللفظ له لفظ كان أسرع كله عن عبد الله بن عمر